Dorpêça deryayîya li ser Êranê û êrîşên artêşa Amerîka li ser wî welatî berdewam in. Serok Donald Trump û Wezîrê Cengê Pete Hegseth beşdarî hilcivîna berevanî û dahênanê bûn di demekê de ku lêçûnên pîşesaziya leşkeriyê hatiye hatine zêdetkirin. Serok her wiha dirustkirina kombeteke zêrîn wekû beşek ji sîstema berevaniya Amerîkayê ragihand. Berî demekê jî peyvdara Koşka Spî Karoline Leavitt bi rojnamevanan re axivî. Em diçin cem peyamnêrê Dengê Amerîkayê li Koşka Spî Hîwa Selam. Hîwa dem baş, tu dikarî nûçeyên herî girîng ên îro ji me re bêjî û hinekî ser ew kombeta zêrîn e ku Trump behs kirî bibêjî? سڵاو ساڵە ئەم کاتەت باش. کەمێک بەر لە ئێستا کارۆلین لیڤیت دوای ماوەیەک دابڕان گەڕایەوە کۆشکی سپی و ئەمڕۆ بۆ ڕۆژنامەوانان قسەی لەسەر کۆمەڵێک بابەتی زۆر کرد. لە گرنگترین ئەو بابەتانەی کە قسەی لەسەر کرد دیسان بابەتی پەیوەندیدار بە ئێران بوو، پەیوەندییەکانی نێوان ئەمەریکا و ئێران. کارۆلین لیڤیت ئاماژەی بە چەند خاڵێکی گرنگ کرد لەوانە گوتی کە هەتا سەعاتێک بەر لە ئێستا ئێرانیەکان پەیوەندیان بە ئەمەریکاوە کردووە بۆ ئەوەی گفتوگۆکان دەست پێ بکاتەوە و بۆردومانەکان بوەستێت. ئاماژەی بە خاڵێکی زۆر گرنگ کرد گوتی لەبەر ئەوەی لە ئۆپراسیۆنی پێشتردا حکوومەتی ئەمەریکا، سوپای ئەمەریکا بە تەواوی سیستەمی ئێرانی لێک هەڵوەشاندووە، ئێستا ئێرانیەکان بە دوو بەرەیان هەیە، بەرەیەک کە دەیەوێت ڕێککەوتن بکات، بەردەوام هەوڵ دەدات، لەگەڵ ئەمەریکا لە پەیوەندیدایە بۆ ئەوەی ڕێککەوتن بکات، بەڵام بەرەیەک کە گوێ لەو بەرەی تر ڕاناگرێت، واتە حکوومەتی ئێران بووە بە دوو بەرە لە ئێستاوە، وەکو وتەبێژی کۆشکی سپی گوتی. گوتی پەیوەندییان کردووە، بەڵام هەتا ئێستا گەمارۆی سەر گەرووی هورمز تەنیا بۆ ئێرانییەکان بەردەوامە، ئەگەرنا بۆ کەشتییەکانی دیکە، بۆ هەموو وڵاتانی دیکە کراوەیە. بەڵام ناهێڵن هیچ کەشتییەک بچێتە ئێران یان لە ئێرانەوە دەربچێت، ئەگەری گفتوگۆش کراوەیە، ڕەتی نەکردەوە، هەروەها دڵنیایی نەدا، بەڵام ئاماژەی بەوەدا بۆردومان بەردەوامە، گەمارۆ بەردەوامە. هەروەها سەبارەت بە لێدوانەکانی جێگری سەرۆکی ئەمریکا و سەرۆکی ئەمریکا دڵنیایی دا کە لەوەی هەموو حکوومەتی ئەمریکا بە یەک شێوە دەربارەی ئێران بیردەکاتەوە ئەگەر ئێرانیەکان بیانەوێت ڕێک بکەون بەو مەرجانەی کە ئەمریکا دایناوە، ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئامادەی ڕێککەوتنی هەیە، بەڵام هیچ ڕێککەوتن شکانێک قبوڵ ناکا، ئەوەی کە ئێستاش دەیبینین ئەو بۆردومانە چڕەی لەسەر ئێران هەیە ئەنجامی ئەوەیە کە ئێرانەکان بەڵێنەکانی ڕێککەوتنی پێشوویان شکاندووە. هەروەها. سەرۆکی ئەمەریکا دۆناڵد ترەمپ، هەروەها وەزیری جەنگ لە لوتکەی بەرگری و داهێنان لە ویلایەتی پێنسلڤانیا بەشدار بوون، لەوێدا باسی زیادکردنی بودجەی سەربازییان کرد بۆ ئەمەریکا، هەروەها باسی دروستکردنی کەشتی و تەقەمەنی سەربازییان لە ناوخۆی ئەمەریکا کرد. بابەتێکی زۆر گرنگیان وروژاند کە بریتییە لە گومەزی زێڕین کە بۆ ئەمەریکا دروست دەکرێت، وەکو دەیبینن جاروبار ئەو گومەزەی کە بۆ هەولێر دروست کراوە تەنیا چەند ئامێرێکە و ئیتر ئەو موشەک و درۆنانەی ئێران دەیهاوێ بەریان دەداتەوە. ئێستا گومەزێکی زۆر گرنگ بۆ تەواوی ئەمەریکا دروست دەکرێت بە ناوی گومەزی زێڕین. ڕاپۆرتێکمان ئامادە کردووە، فەرموون با زانیاری زیاتر لەو بارەیەوە بزانین. لە ویلایەتی پێنسلڤانیا لوتکەی بەرگری و داهێنان بە ئامادەبوونی سەرۆکی ئەمەریکا و وەزیری جەنگ بەڕێوەچوو، ئەم لوتکەیە بۆ پێشخستنی کەرتی پیشەسازی سەربازییە. بڕیاردرا کە پارەیەکی زۆر زیاتر بۆ پێشخستنی پیشەسازی سەربازی و دروستکردنی تەقەمەنی و کەشتی جەنگی خەرج بکرێت. هەروەها گومبەزی زێڕین بۆ بەرگری لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمەریکا دروست دەکرێت. لە چوارچێوەی بونیادنانی گومبەزی زێڕیندا، سیستەمی بەرگریش بۆ تەواوی ئەمریکا دابین دەکەین. سیستەمێکی بەرگری ناوازە و کاریگەر دەبێت. چەند هەفتەیەک لەمەوبەر، ئێرانیەکان 111 موشەکیان گرتە کەشتی فڕۆکەهەڵگری ئەبراهام لینکن، کە شتێکی زۆر جوان و بێوێنەیە. ئێس ئێس ئیبراهام لینکن، ئەو هەموو موشەکەیان لە هەمان کاتا هاویشت و هەر هەموویانمان بە ئاسانی خستە خوارەوە. جا خۆتان بیر لەو سیستەمە بەرگرییە بکەنەوە. ئێمە پێ دەنێینە سەردەمێکی نوێ، سەردەمی زیرەکی دەستکرد، زانستی کوانتم و هایپەرسۆنیک و گەیشتن بە دەرەوەی زەوی. بڕیارەکە لە دەست خۆمانە. ئەگەر لە ئێستاوە پێشەنگ بین، لە داهاتووش زۆر لە پێش هەمووانەوە دەبین. ئەگەر بەجێ بمێنین،. لە داهاتوو زۆر زیاتر بەجێدەمێنین. بەڵێ، وەزیری جەنگی ئەمەریکا ڕاستییەکی گرنگی بە بیر هەمووان هێنایەوە. جیهان بەرەو قۆناغێکی نوێ دەڕوات و نەتەوە سەرکەوتووەکانی سەدساڵی داهاتوو هەر ئەوانە دەبن کە ئەمڕۆ پلان دادەنێن و خۆیان ئامادە دەکەن. زیرەکی دەستکرد ئەو بابەتەیە کە گفتوگۆی زۆری لەسەر دەکرێت بە تایبەت بۆ بە بەرگریکردن. وەکو هەمووان دەزانن ئەوانەی کە دەتوانن گورزی خۆیان دەتوانن ئەسپی خۆیان تاو بدەن لە بواری زیرەکی دەستکرددا وا پێدەچێت پێشڕەوی سەدساڵی ئایندە بن. باشە هیوا ئەم بابەتانەی کە باست کردن لە گومبزی زێڕین و ژیری دەستکرد هەموویان بەڕاستی جێگای سەرنجن بێگومان لە داهاتوودا زانیاری زیاتر دەدەین بە بینەرانمان سەبارەت بە چۆنیەتی دروستکردن و جێبەجێکردنی ئەم پڕۆژانە بەڵام با لەبەرچاوگرتنی ئەم پێشهاتانەی کە لەم دوایانە با بڵێین خەریکە ڕوودەدا سەرۆکی ئەمریکا هیچ پلان و بڕیارێکی دیکەی لەبەرچاوە بۆ ئەمشەو؟ بەڵێ بەڵێ بەفراو ئەمشەو سەرۆکی ئەمریکا کاتژمێر نۆ بە کاتی واشنتنی پایتەخت کە نزیکەی بەرەبەیانی کوردستان دەکات لێدوانێک بۆ گەلی ئەمریکا دەدات لەو لێدوانە پێشبینی دەکرێت کە کۆمەڵێک خاڵی گرنگ گوتوبێژ بکات و باسیان بکات هەروەها داهاتووی ئەو ئۆپەراسیۆنەی کە لە ئێستا لە ئێران دەگوزەرێ دیاری بکات. لەوبارەیەوە قسە دەکات، هەمووان چاوەڕێن بزانین سەرۆکی ئەمریکا دۆناڵد ترەمپ ئەمشەو بە کاتی ئەمریکا و بەرەبەیانی بە کاتی کوردستان چی دەڵێت. ئەمڕۆش دۆناڵد ترەمپ بە گشتی لە کۆشکی سپی بووە، کۆمەڵێک بڕیارنامەی واژۆ کردووە، لەگەڵ سەرۆکی سلڤادۆر کۆبووەتەوە، هەروەها پێشوازی لە خاتوو دارلین گراهام کردووە کە دەبێتە جێگری سیناتۆری کۆچکردوو و خەمخۆری کورد لینزی گراهام بەو هیوایەی دارلین گراهامیش هاوشێوەی براکەی دۆستی کورد بێ و بە دڵنیاییەوە ئەوەش هاوکارییەکان بۆ کورد لە سینات لە کۆشکی سپی بەردەوام دەکات. بەلێ پەیامنێرێ دەنگی ئەمریکایە لە کۆشکا سپی هیوا سەلام سپاس بۆ ڤان زانیاریان. ساڵ هەستاش دەچینە لای سۆران بۆ بابەتی بابەتەکان سەبارەت بە وەزارەتی دەرەوە. مارکۆ ڕۆبیۆ، وەزیری دەرەوەی ئەمریکا لە کونفرانسێکی نێودەوڵەتی لە واشینگتۆن باسی لە پەرەسەندنی هەڕەشەی گروپە توندڕەوەکان کرد و داوای هاوکاری جیهانی کرد بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی سیاسی، هەروەها ئاماژەی بە پەیوەندییەکانی نێوان بەشێک لەو گروپانە لەگەڵ کۆماری ئیسلامیا کرد. بۆ زانیاری زیاتر سەبارەت بە قسەکانی وەزیری دەرەوەی ئەمریکا، سۆران خاتری پەیامنێری وەزارەتی دەرەوەمان لەگەڵە. سۆران، ئەم کۆبوونەوەیە چی بوو؟ باسی چی کرا تێیدا؟ بەفراو کۆبوونەوەکە کۆبوونەوەیەکی گرنگە، نزیکەی کاتژمێر نۆی بەیانی بە کاتی ڕۆژهەڵاتی ئەمریکا لە وەزارەتی دەرەوەی ئەمریکا دەستی پێکرد، هەر لەسەر ئەم کۆبوونەوەیە بەرپرسێکی وەزارەتی دەرەوە بە دەنگی ئەمریکای وت کە بەرپرسانی زیاتر لە 65 وڵات لەم کۆبوونەوەیە بەشدار دەبن لە وەزیرانی دەرەوە بگرە تا دەگاتە وەزیرانی ناوخۆ و بەرپرسانی ئەمنی و هەروەها بەرپرسانی جێبەجێکار. بە گوتەی ئەو بەرپرسە، لە کۆبوونەوەکەدا گفتوگو لەسەر پەرەپێدانی هاوئاهەنگییەکان، هاوبەشکردنی زانیارییەکان و هەروەها بەهێزکردنی میکانیزمێکی نێودەوڵەتی جێبەجێکردنی یاسا دەکرێت بۆ بەرەنگاربوونەوەی ئەم هەڕەشانە. مارکۆ ڕوبیۆ، وەزیری دەرەوەی ئەمریکا وتاری سەرەتایی ڕێوڕەسمەکەی پێشکەش کرد، ئەو وتی کە ئەرکی حکوومەتەکان پاراستنی خەڵک و وڵاتەکانی خۆیانە و هەر لەبەر ئەم هۆکارەشە کە سوپا، پۆلیس و هێزە ئەمنییەکان دامەزراون. مارکۆ ڕوبیۆ وتی کە کەمپینی بەرەنگاربوونەوەی تێرۆر لە ڕۆژئاوا بۆ چەند ساڵ تیشکی خستبووە سەر گرووپە ئیسلامییە جیهادییەکان. ئەو وتی کە ئەم کەمپینە کاریگەر بووە، ئاماژەی کرد بە کوشتنی ئوسامە بن لادن بە شکستی دەوڵەتی ئیسلامی یا داعش، وتی لە ئەنجامی ئەمانەدا هێرشە ترۆریستییەکانی ئەم گرووپە ئیسلامییە جیهادییانە لە ڕۆژئاوا بە شێوەیەکی بەرچاو کەم بوونەتەوە. بەڵام ئەو وتی کە ئەم کەمپینە خاڵێکی لاوازی هەبووە، ئەویش. تێروری تێرۆری چەپڕەو و توندڕەو بووە کە بایەخێکی ئەوتۆی پێ نەدراوە. مارکۆ ڕوبیۆ وتی کە زۆر کەس تیشکیان خستبووە سەر کارەکانی گرووپە توندڕەوە ڕاستڕەوەکان، بەڵام کارەکانی گرووپە چەپەکانیان بە ئامانجخواز ناودەبرد. هەروەها ئاماژەی بە کارەکانی ئەم گرووپانە لە ئەمریکا و ئورووپاش کرد. با بەشێک لە قسەکانی مارکۆ ڕوبیۆ ببینین و ببیستین. Îro roj terorîstên çepgir dikarin pereyan li welatekî bidin hev û li welatekî din peywendiyên xwe birêve bibin. Ew dikarin li welatekî perwerdeyê bibînin û li welatekî din milîtanan bînin nav xwe û paşî welatekî din bikin armanc. Lewra me tu bijare nînin ji bilî ku em bi hev re rûpirûyê vê metirsiyê bibin. Ya em ê bi hev re li seranserî sinûrên xwe kar bikin yan jî ew ê terorîst valahiya di nava van sinûran de bi kar bînin. Li jêr serokatiya Serok Trump bû yekem car Amerîkayê binesazî, hevparî û stratîjiya têkbirina vê terorîzma çepgir ava kir. Serokê Yadaşteya Serokatiyê ya Ewlekariya Nîştîmanî hejmar heft îmze kir. Tê de stratîjiya berfireh ya vekolîn û rêgirtina torên Antîfa û hevalbendên wan nîşan dide. مارکۆ ڕوبیۆ هەروەها وتی کە ئەم گرووپە توندڕەوە چەپڕەوانە لە ئازادی ڕقیان لە ئازادیە و دەیانەوێت ئەوەی کە ئازادی بەدەستی هێناوە لەناوی ببەن. ئاماژەی بە هاوئاهەنگی نێوان گرووپە چەپڕەوە توندڕەوەکان کرد و وتی کە ئەم گرووپانە لە وڵاتانی جیاواز هاوکاری یەکتر دەکەن و هەڕەشەکەیان سنوورەکان تێپەڕ دەکەن، هەر بۆیەش کەمپەینی بەرەنگاربوونەوەیان دەبێت نێودەوڵەتی بێت. وەک نموونە ئاماژەی بە پەیوەندییەکی توندوتۆڵی نێوان گرووپە چەپە توندڕەوەکان و هەروەها گرووپە چەکدارەکانی سەر بە حکوومەتی ئێران کرد و وتی پێدەچێت لە چەند وڵاتێکی جیاوازەوە پلانگێڕی بۆ ئامانجگرتنی وڵاتێکی دیکە بکەن. مارکۆ ڕوبیۆ وتی کە گرنگترین هەوڵەکان بۆ بەرەنگاربوونەوەی تێرۆری سیاسی چەپی توندڕەو دەبێت هاوبەشکردنی زانیاری و دەستنیشانکردنی ستراتیژیکی ڕوون بێت. ئەو وتی کە جیهانی شارستان دەبێت لە بەرامبەر ئەم تاریکییەدا بەرگری لە خۆی بکات. پاش مارکۆ ڕوبیۆ، سکات بسنت وەزیری خەزێنەی ئەمریکاش قسەی کرد و وتارەکەی بەوە دەستپێکرد کە لە ساڵی 2024 دا خۆی بووەتە ئامانجی هەوڵێکی تێرۆرکردن لەلایەن چالاکوانێکی چەپڕەوەوە. ئەو وتی تێرۆری سیاسی کە ڕەگەکەی لە چەپی توندڕەودایە دەبێت جێگەی نیگەرانی هەموو وڵاتان بێت. هەروەها وتی یەکێک لە کاریگەرترین هەنگاوەکان بۆ بەرەنگاربوونەوەی ئەم ڕەوتانە برینی یا خوێن شادەماری دارایی و ئابووری ئەو گروپانەیە. لەم پێناوەشدا ئاماژەی بە ئەو ڕێکارانە کرد کە بەرامبەر بە گروپە چەپە توندڕەوەکان یا گروپە تێرۆریستیەکانی دیکە وەزارەتی خەزێنە گرتوویەتە بەر. سکات بێسنت هەروەها وتی وەزارەتی خەزێنە هاوشێوەی ئەوەی کە لەگەڵ گروپە تێرۆریستەکانی دیکە کردوویە، تەواوی دەسەڵاتەکانی خۆی بەکاردێنێت بۆ پەکخستنی سیستمی دارایی گروپە تێرۆریستی و توندڕەوە چەپڕەوەکان، بەڵام ئەمەش لەسەر بنەمای چالاکییەکانیان دەبێت نەک تەنها بەهۆی بیروباوەڕیانەوە. سکات بسنت ئاماژەی بەوە کرد کە بەرەی هاوبەشی نێوان مارکسیزم و ئیسلامی توندڕەو بەرەیەکی هاوبەشیان هەیە، وتی ڕەنگە ئەم بەرەیە تێڕوانینێکی هاوبەشیان نەبێت، بەڵام لە دوژمنایەتیکردنی کۆمەڵگەی ئازادەکاندا هاوڕان. بڕیارە ئەم کۆبوونەوە لە سێ بەشدا بەڕێوەبچێت، بەشی یەکەم لەسەر ئاسۆی هەڕەشەی تێرۆری چەپی توندڕەوە، بەشی دووەم لەسەر باشترین شێوازەکانە یا ڕێکارە گونجاوەکان دەبێت بۆ بەرەنگاربوونەوەی تێرۆری چەپی توندڕەو، لەوانەش ئاڵوگۆڕی زانیاری و هەروەها هاوکاری پراکتیکی و لە بواری ئاسایشەوە. بەشی سێیەمیش لەسەر بەرنامە و هەنگاوەکان دەبێت بۆ بەرگریکردن لە ڕاکشانی خەڵک بۆ ناو ئەم گرووپانە. ئەو بەپێی ئەو پلانەی کە وەزارەتی دەرەوە داویە بە ئێمە، ئەم کۆبوونەوەیە هەتا سەعات پەنجی ئەمڕۆ بە کاتی ڕۆژهەڵاتی ئەمریکا بەردەوام دەبێت. بەلێ سۆران خاتری پەیامنێرێ دەنگی ئەمریکایê li Wezareta Derve tu îro ji navenda nûçeyên Dengê Amerîka û me re bûyî. Spas ji bo van agahiyên te. سەرچۆڤە. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینên جیاواز لە دۆر روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز و هورگیلی دگهینن وە. Dengê Kurdan. لە دڵی واشینگتۆنەوە. Belê bînerên hêja li Amerîkayê dimînin û vê carê jî diçin pêşketinên dawî li Kongresa Amerîkayê. Encûmena Nûneran Proje yaseyek pesend kir ku budceya Wezareta Derva û alîkariyên Amerîka bo welatên cîhanê bo sala bê dabîn dike. Proje yase meha çarana îsal hate pêşkêşkirin û gotobêj û yan jî em bibêjin girjiyeke mezin li ser rola Amerîkayê li cîhanê derxist pêş. Proje yase Budceyeke bêhtir ji ya sala borî ya ku rêveberiya Serok Trump daxwaz kiribû dabîn dike, lê li gorî sala borî du milyar dolar ji budceyê kêm dibe. Ji bo agahiyên bêhtir niha peyamnêrê Dengê Amerîkayê li Kongresê Merîwan Heme bi me re ye. Dem baş Merîwan, hinekî bêhtir behsa vê projeyaseyê bike û çima ev gotûbêj û girjî li ser heye? بەڵێ، ناوەرۆکی مشتومڕ لەسەر ئایندەی پێگەی دیبلۆماسی ئەمریکا و هاوکارییە نێودەوڵەتییەکانی ئەمریکایە بۆ وڵاتانی تر و دابینکردنی بودجە بۆ چەندین بەرنامەی مرۆیی لە ناوچە جیاوازەکانی جیهاندا. پشتیوانانی یاساکە دەڵێن ئەم پرۆژەیاسایە خەرجییەکان کەم دەکاتەوە و تەنها جەخت لەسەر ئەو بابەت و مەسەلانە دەکات کە ئەولەویاتی حکومەتی ئێستای ئەمریکان، بەڵام رەخنەگران دەڵێن کە کەمکردنەوە و بڕینی بودجەی بەرنامە مرۆیەکان بە تایبەتی دەبنە هۆی لاوازبوونی رۆڵی سەرکردایەتی لە ئەمریکا لە جیهاندا و و رەنگە لە داهاتوودا کاریگەرییان کاریگەری نەرێنییان لەسەر ئاسایشتی نیشتیمانی هەبێت، راپۆرتێکمان لەو بارەیەوە هەیە با تەماشای بکەین. پاش چەند کاتژمێرێک لە گفتوگۆ و مشتومڕ، ئەنجوومەنی نوێنەران بە زۆرینەی دەنگ پرۆژەیاسای بودجەی ئاسایشی نیشتیمانی وەزارەتی دەرەوەی بۆ ساڵی 2027 پەسەند کرد. پشتیوانانی پرۆژەیاساکە دەڵێن، ئەم هەنگاوە پێگەی ئەمەریکا لە جیهاندا بەهێزتر دەکات و پشتگیری لە هاوپەیمانان دەکات و خەرجی حکومەتیش کەم دەکاتەوە. ئەم پڕۆژەیاسایە زۆر ڕوون و ئاشکرایە. ئەگەر هاوپەیمان یان هاوڕێی ئەمەریکا بیت، ئەم پڕۆژەیاسایە پشتگیریت دەکات. بەڵام ئەگەر نەیاری ئەمریکا بیت یان هاوکاری لەگەڵ نەیارانی ئەمریکا بکەیت، ئەوا ئەم پڕۆژەیاسایەت بەدڵ نابێت. ئەم پڕۆژەیاسایە هەنگاوی ئایندەیە بۆ بەهێزکردنی ئاسایشی نیشتیمانیی ئەمریکا، لە هەمان کاتدا خەرجیەکانیشمان کەم دەکاتەوە. بەڵام ڕەخنەگران هۆشیاری دەدەن کە کەمکردنەوە و بڕینی بودجە بۆ هاوکاری وڵاتانی دەرەوە ڕەنگە پێگەی ئەمەریکا لە جیهاندا لاواز بکات و کاریگەری نەرێنی لەسەر ئاسایشی نیشتیمانی هەبێت. America's strength in the world has never been that we're perfect. هێزی ئەمریکا لە جیهاندا هەرگیز لەوەدا نەبووە کە ئێمە بێ کەموکورتین، بەڵکو بە پێچەوانەی نەیارەکانمان هەمیشە هەوڵمان داوە بە نموونەی باش خۆمان بەیان بکەین. ئەبێ ڕاستگۆ بین، بڕینی یارمەتی دەرەکی هەرگیز بودجەی حکومەتەکەمان هاوسەنگ ناکات. ناتوانیت کێشەی کورتهێنانی بودجە بە بڕینی ئەو بەرنامانەی کە خەرجییەکی زۆر کەمیان هەیە چارەسەر بکەیت. بۆیە من ناتوانم پشتگیری لەم پڕۆژەیاسایە بکەم. بەڵێ، لە ڕاستیا ئیدارەی سەرۆک ترەمپ داوای نزیکەی 35 ملیار دۆلاری بۆ خەرجیەکانی وەزارەتی دەرەوە بەرنامەکانی دەرەوە کردبوو، بەڵام یاسادانەران نزیکەی 48 ملیار دۆلاریان پەسەند کردووە. بە بەراورد لە ساڵ لەگەڵ ساڵانی پێشوو بە بەراورد لە ساڵی پار تەنها 2 ملیار دۆلاریان کەم کردووەتەوە، بەڵام لە چەند ساڵی ڕابردوودا هەرچەندە یاسادانەران بودجەی زیاتریان یاوە لە دوو ساڵی ڕابرووە وەک لەوەی کە ئیدارەی ترەمپ داوای کردووە، بەڵام بە ساڵانی پێشووتر بە شێوەیەکی گشتی زۆر زۆر کەمیان کردووە. باشە مەریوان هەنگاوی داهاتوو چییە؟ گرنگترین ئەو بابەتانە چین کە چاویان لەسەرە؟ بەڵێ، لە هەنگاوەکانی داهاتوو ئێستا پرۆژە یاساکە دەچێتە ئەنجومەنی سینات بۆ پێداچوونەوە و لەوێ ئەنجومەنی سینات بڕیار دەدا کە ئایا دەنگ لەسەر دەقەکانی ئەم پرۆژە یاسایە دەدەن یان پرۆژە یاسای تایبەت بە خۆیان هەبێت. ئەگەر ئەنجومەنی سینات بڕیاری دا کە پرۆژەی خۆیان هەبێت ئەوا ئەبێت ئەنجومەنی سینات و ئەنجومەنی نوێنەران دانوستان بکەن لەسەر بەندەکانی پرۆژە یاساکە بۆ ئەوەی هاوتای بکەن، چونکە پێویستە لە کۆتاییدا هەردوو دەقی ئەنجومەن، ئەنجومەنی سینات و ئەنجومەنی نوێنەران هەمان دەقی پرۆژە یاساکە بێت کە پەسەند دەکرێت و دەچێتە لای سەرۆک بۆ ئیمزاکردن. بێگومان یاسادانران مشتومڕ لەسەر ئەوە دەکەن کە چۆن هاوسەنگی نێوان ئەولەویەتە دارایەکان، ئەولەویاتەکانی حکومەت و دارایی و و هەروەها ڕۆڵی جیهانی ئەمریکا ڕابگرن. بۆیە گرنگترین ئەو بابەتانەی کە چاویان لەسەرە ئەوانەن ئایا هیچ گۆڕانکاریەکی زیاتر لە ئاستی بودجەی دیبلۆماسییە بێت؟ ئایا هیچ گۆڕانکاریەکی زیاتر لە ئاستی بەرنامە مرۆیەکان و گەشەپێدانی نێودەوڵەتیدا دەبێت؟ ئایا ئەندامانی ئەنجومەنی سینات گۆڕانکاری لە بەندەکانی پرۆژەیاساکەدا دەکەن؟ ئەمەش هەمان ناوەرۆکی سەرەکی مشتومڕەکەیە کە لە ئەساسەوە هەبووە کە پشتیوانان کەمکردنەوەی بودجە بە هەنگاوێکی پێویست دەزانن، بەڵام ڕەخنەگران دەڵێن ڕەنگە ببێتە هۆی لەدەستدانی نفوزی ئەمەریکا لە دەرەوە. باشە مەریوان ji aliyê siyasî ve ev guftûgo li ser asta siyaseta derve ya Amerîkayê çi pêşan didin? بەڵێ. لە ڕاستیا تیشک دەخاتە سەر مشتومڕێکی گەورەتر کە لە ناوخۆی ئەمەریکادا هەیە لەسەر ڕۆڵی ئەمەریکا لە جیهان. هەندێک لە ئەندامانی ئەنجومەن لە هەردوو ئەنجومەنی سینات و ئەنجومەنی نوێنەران پێیان وایە یارمەتی دەرەکی وەبەرهێنانە لە سەقامگیری و پتەوکردنی هاوپەیمانی ئەمەریکا و هەروەها وەبەرهێنانە لە ئاسایشی نیشتیمانی ئەمەریکا لە کاتێکا هەندێکی تر پێیان وایە پێویستە ئەو بودجەیەی کە هەیە لە پێداویستە ناوخۆیەکانی ئەمەریکا سەرف بکرێت و لە ئەولەویاتە ستراتیجیەکانی ئەمەریکا خەرج بکرێن. بێگومان ئەم مشتومڕە تەنها لەسەر ئەم پرۆژەیاسایە نییە، بەڵکو لە ماوەی پرۆسەی بودجەدانان کە هەموو ساڵێ ڕوویات و دوای ئەم ڕوودەدات و تەنانەت دوای ئەم ئەم پرۆسەیەش بەردەوام ئەبێت بۆ بودجەکانی تر. بەرێ مەریوان حەمە پەیامنێری دەنگی ئەمریکا لە کۆنگرسێ ئیرۆ تێ ژ ناڤەندا نوچەیên دەنگی ئەمریکا مە رە بوو سپاش بۆ ڤان زانیاریێن تە. دوای ئەوەی ڕۆژنامەی واڵ ستریت جۆرناڵ بڵاوی کردەوە کە دانۆڵد ترامپ و ڕاوێژکارەکانی بیر لە بژاردەیەک دەکەنەوە بۆ فراوانکردنی ئۆپراسیۆنە سەربازییەکانی ئەمریکا دژی ئێران، لەوانەش زیادکردنی هێرشە ئاسمانییەکان و دەستبەسەرداگرتنی هندێک دۆرگەی ئێران و هێرشکردنە سەر دامەزراوە ئەتۆمییەکان، لەولاوە جێگری سەرۆکی ئەمریکا جەی دی ڤێنس ئەمڕۆ ڕایگەیاند و جەختی لەوە کردەوە کە واشینگتۆن بە نیازی ناردنی هێزی زەمینی بۆ ئێران نییە. ڤانس لە چاوپێکەوتنێکدا ڕایگەیاند، ناردنی 150,000 سەربازی زەمینی بۆ ئێران بەو مانایە دێت کە سوپای ئەمریکا کارێک دەکا کە بە گوتەی ئەو خەڵکی ئێران دەبێ خۆیان بیکەن و ئاماژەی بەوەش کرد ئێمە چیتر بەدوای شتی لەم شێوەیەدا ناگەڕێین و هۆشداری دا لە دووبارەبوونەوەی ئەزموونی لیبیا لە ئێران و وتیشی ڕووخانی ڕژێمی قەزافی وڵاتەکەی کردە دەوڵەتێکی شکستخواردوو و لێکەوتەکانی وەک بڵاوبوونەوەی تێرۆر و قەیرانی کۆچبەری لێکەوتەوە. جێگری سەرۆکی ئەمریکا وتی سناریۆیەکی لەو شێوەیە لە بەرژەوەندی ئەمریکادا نابێ. وەک ئاماژەمان پێکرد، کۆمەڵێک ڕاپۆرت ئاماژە بەوە دەکەن کە واشنگتۆن بیر لە بژاردە دەکاتەوە بۆ فراوانکردنی ئۆپراسیۆنەکانی دژی ئێران، لەوانە ئەگەری بەکارهێنانی هێزی زەمینی. بەڵام لە هەمانکاتدا ڤەنس دەڵێ کە واشنگتۆن بەدوای ناردنی هێزی زەمینیان نییە. ئەم جیاوازییە لە نێوان بژاردە پێشنیارکراوەکان و هەڵوێستە فەرمییەکانی کاربەدەستانی ئەمریکا. مانای چییە؟ ئەگەر پانتایی ململانێکان بگۆڕێت، ڕۆڵی ئەکتەرە ناوچەیەکان بە هێزە کوردییەکانیشەوە لە هاوکێشە ئەگەرییەکانی داهاتوودا چی دەبێ؟ ئاگری ئیسماعیل نژاد شرۆفەکاری سیاسیمان لەگەڵە لە نەمساوە بۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە. کاک ئاگری ئەو کاتەتان باش. ڕاپۆرتەکان باس لەوە دەکەن کە ئەمریکا بژاردەی سەربازی فراوانتر لەبەرچاو دەگرێ. بەڵام لە هەمان کاتدا بەرپرسانی ئەمریکا باس لە دوورکەوتنەوە لە شەڕی زەمینی دەکەن. ئایا ئەم جیاوازییە نیشاندەری ناکۆکییە لە واشینگتۆن یا جیاوازییەکە تەنها لەسەر شێوازی گەیشتن بە ئامانجەکانە؟ سڵاو ڕێزم هەیە بۆ ئێوەی بەڕێز هەروا بۆ بینەرانتان. ڕاستیەکەی ئەوەیە کە ڕەنگە جیاوازی لەسەر جۆری هێزی زەمینیش هەبێت. ئەوەی کە بۆ ئێستا بۆ دەوڵەتی ئامریکا گرینگە ئەوەیە کە ئەو ویستانەی کە بە ڕوونی دەیهەوێت لە ئێران دابینی بکا. یەکێک لە ویستەکان پرسی چەکی ناوەکی ئێرانە کە یەکلای بکاتەوە و ویستی دووەمی کە دەتوانین بڵێین ویستی ئیسرائیل و وڵاتانی ناوچەییە بۆتە ویستی بنەڕەتی ئامریکاش مەسەلەی پرۆکسیەکانە. جا بۆ ئامانجە ئامریکا کۆمەڵێک بژاردەی لەبەردەستدایە، یەکێک لەو بژاردانە دەستبەسەرداگرتنی بەشێک لە خاکی ئێرانە کە لەوانەدا دەتوانین بڵێین لای باشووری ئێران بەهۆی ئەوەی لە ڕووی ئابوورییەوە قورساییەکی یەجگار زۆری بۆ ئابووری ئێران هەیە و دەتوانین بڵێین 70 لە سەتی ئابووری ئێران لە نەوت و گاز و پترۆکیمیاوە دابین دەکرێت کە ئەو 70 لە سەتە تەقریبەن بەشی هەرە زۆری یان لە باکوور لە باشووری ئێرانە یا ئەوەی کە گرێ دراوە بە باشووری ئێران و ئەگەر بێت و باشووری ئێران بکەوێتە دەست ئەمریکا یا کۆمەڵێک خاڵ شوێنی تایبەت وەکو بۆ وێنە جەزیرەی خارک یان بەندەری ماهشەهر یا بەندەری خومەینی بکەوێتە دەست ئەمریکا لە واقعدا بەشی هەرە زۆری ئابووری ئێران کەوتووەتە دەست ئەمریکا و کەواتە تۆ پێت وایە ئەمریکا کەواتە پێت وایە ئەمریکا هەوڵی ئەوە دەدا دەست بەسەر کۆمەڵێک لە ناوچەکانی ئێران بگرێت؟ ئەمن پێم وایە ئەگەری ئەو باسە هەیە. یەکەم لەبەر خاتری ئەوەی بتوانێت زەختێکی ئابووری بخاتە سەر ئێران و لە دۆخێکی کێشدا ئەگەری ئەو باسە هەیە ئەگەر شەڕ درێژ بخایەنێ ببێتە شەڕێکی وەکو دەڵێن سواو و درێژخایەن لەو دۆخەشدا بۆوەی کە بتوانێ تێچووی نیزامی خۆی کەم بکاتەوە ئەگەری ئەوە هەیە دەست بەسەر بەشێ لە خاکی ئێراندا بگرێ بەڵام لە هەردوو سناریۆکەدا ئەو جوغرافیای کە دەستی بەسەردا دەگرێ ڕەنگە جیاواز بێت. باشە کاک ئاگری با بێینە سەر ئەکتەرە ناوچەییەکان، ئەزموونی سووریا دەریخست کە هاوکاریی ئەمریکا لەگەڵ هێزە کوردییەکان بۆ نموونە کاردانەوەی توندی هەندێک لە وڵاتانی ناوچەکە وەکو تورکیەی لێکەوتەوە. ئەگەر دۆسیەی ئێرانیش بەم شێوەیە کە جەنابت ئاماژەت پێکرد کە ئەڵێی ڕەنگە بیەوێت ئەمریکا دەست بەسەر هەندێ ناوچەدا بگرێت، پێت وایە دووبارە ڕۆڵی کورد بێتەوە ئاراوە؟ ئایا واشینگتۆن ئەگەر لەو کاتەیا ئەگەر شتی وا بێتە ئاراوە واشینگتۆن ئامادەیە بەرامبەر بە هێزە ناوچەیەکانی وەک تورکیا و وڵاتانی کەنداو بوەستێتەوە ئەگەر ئەمە ڕووبدا با بڵێین ئێوە پێش ئەوە ئەمەم بۆ باس کە دواجاریش ئەمەوێ باسی پێناسەی پێگەی کوردیشم بۆ بکەی دواتر. تورکیا لە ئەگەر لە کورەی مریخ کیانێکی کوردی یان یا حەولێک بێ بۆ مافی کورد تورکیە بە دژی بەرژەوەندیەکانی خۆی دەزانێت و دژی ڕادەوەستێت بەڵام ڕاستیەکەی ئەوەیە تورکیا ئەو هێزە یەکلاکەرەوە نییە کە لە ناوچەکەدا هەیە هەروەها تورکیا ئەو باندۆر و قورساییە زۆرەشی نییە لەسەر سیاسەتی ئەمریکا وەکو دەشزانن ڕاستیەکەی کەمتر لە چەند مانگە دۆخی پەیوەندی نێوان تورکیا و ئەمریکا بەرەو ئاسایی بوون دەچێت، یانی ئێستا ئاساییش نەبۆتەوە، بەرحاڵ لەبەر خاتری ئەو قەیرانانەی کە لە 2016 وە لە بەینی تورکیا و ئەمریکادا پێشهاتووە و تایبەت بە هەردووک دەوڵەتی ڕابردووی هینیش بووە، ئەمریکاش بووە، یانی واتە هەم دەوڵەتی بایدن و هەم دەوڵەتی ئەوەڵی ئاغای دۆناڵد ترامپ. جا لێرەدا مەبەست دەمەوێت ئەوەتان عەرز کەم کە وجودی کورد یا چالاکی کورد لە جوغرافیای ئێران دەتوانێت زۆر زۆر بە قازانجی ئیسرائیل بێ بەو هۆکارەی کە لانیکەمی ساڵێکە شیمانەی ئەوە دەکرێت تورکیا بیهەوێ بە ڕێگای تۆڕی ئەخوان المسلمین جێگرەوەی ئێران بێ لە دوژمنایەتی کردن لەگەڵ ئیسرائیل کە لەو دۆخەدا ئەمە زۆر بە قازانجی ئیسرائیلە کە. پشتگیری لە کیانێکی کوردی بە تایبەتی لە ڕۆژهەڵاتی بەڵام کاک ئاگری کوردستان بکات. کاک ئاگری هندێک دەڵێن ئەم باسکردن و وروژاندنی پرسی کورد لەلایەن ئیسرائیلەوە و تەنانەت لەلایەن ئەمریکاشەوە هەندێک جار ئەمرازێکی تەبلیغاتییە با بڵێین زیاتر بۆ فشارخستنە سەر ئێران تاوەکو پلانێکی ڕاستەقینە بێ، ئێوە چۆن هەڵسەنگاندن بۆمە دەکەن؟ شتێکی هەڵە نییە، چونکێ لانیکەمی هەتا ئەم وەزیری خارجەی کە ئێستەکە ئاغای سائر کە ئێستەکە لە دەسەڵاتدایە کە کەمتر لە ساڵێکە هات بۆتە وەزیری خارجەی ئیسرائیل، وەزارەتی دەرەوەی ئیسرائیل هیچ پلانێکی تایبەتی نەبووە کە لەگەڵ کە پەیوەندییەکانی لەگەڵ نەتەوەکان بگرێت نەک لەگەڵ دەوڵەتەکان. وەزارەتی دەرەوەی ئیسرائیل هەتا یەک ساڵ لەوەپێش هەموو ئیستراتیژی و پلانەکانی ئەوە بووە کە لەگەڵ دەوڵەتەکان و دەوڵەت مەرجەعی پەیوەندی بووە و ئەگەریش ڕەنگە پەیوەندییەک هەبووبێ لایەنی ئەمنی ئیسرائیل ئەو کارەی کردووە کە ئەمە لە واقعدا جۆرێک پێملبوونی سیاسی یا بەرپرسیارێتی سیاسی ناخاتە سەر دەوڵەتی ئیسرائیل، بۆیە بەلامەوە ئەو ئەوە سەیر نییە کە ئەو ئەو باسە دەکوترێ، بەڵام خاڵێکی گرینگ ئەوەیە کە لانیکەمی لە یەک ساڵی ڕابردووە دەرکەوتووە دەوڵەتی ئیسرائیل بەو قەناعەتە گەیشتووە کۆمەڵێک بازیگەری نادەوڵەتی لە ناوچەکەدا هەن کە تەقویەت کردنوی ئەو بازیگەرە ناودەوڵەتیانە دەتوانێت بە قازانجی بێ و دواخر ئەمنیەتی نەتەوەیی خۆی پێ بپارێزێ. بۆیە ئەمن پێم وایە لە یەک ساڵی ڕابردوودا ئەو نیشانانە هەیە کە تۆ بڵێی پەیوەندی سیاسی یان بەرپرسیارێتێکی سیاسی لەلایەن دەوڵەتی ئیسرائیلەوە بەرامبەر بە بۆ وێنە لایەنێکی کوردی کە هاوکاری بێت ساز ببێت. بەڵێ زۆر سپاس ئاگری ئیسماعیل نژاد شرۆفەکاری سیاسی لە نەمساوە سپاس بۆ ئامادەبوونت. Belê em ji Îranê biçin Iraqê lê her dîsa girêdayî Îranê piştî gurbûna girjiyan li herêmê Îran careke din serweriya Iraqê bin pê kir û bi dronan êrişî Herêma Kurdistana Iraqê kir. Supaya Pasdarên Îranê berpirsiyariya êrişên şeva çarşemê yên li ser Hewlêrê ragihand. Êrişan xemên li ser zêdebûna aloziyan li herêmê zêde kirin û Hikûmeta Herêma Kurdistanê ev ew êrîş şermezar kirin. Ji bo bêhtir zanyarî di vê derbarê de derbarê van êrîşan de niha peyamnêr Diyar Cemal ji Hewlêrê bi me re ye. Dem baş Diyar, van êrîşan çi ziyan encam dan û Herêma Kurdistanê çi dibêje? بەڵێ ساڵح بەفراو ئەم کاتتان باش دیارە هەرکە شەو دادێ ئیدی خەڵکی هەرێمی کوردستان ترس دایان دەگرێ بەو پێی کە گروپە چەکدارەکانی سەر بە ڕژێمی ئێران و هەروەها ڕژێمی ئێران ناو بەناوە بە شەو هێرشی موشەکی دەکەن و هێرشی درۆنی دەکەنە سەر خاکی هەرێمی کوردستان و سەروەری خاکی هەرێمی کوردستان دەبەزێنن. ئەمەش وای کردووە کە ترس و دڵەڕاوکێکی زۆر لە لای هاوڵاتیانی هەرێمی کوردستان دروست بکات. شەوی ڕابردوو ژمارەیەک درۆنی خۆکوژ کە سوپای پاسداران بەرپرسیارێتیەکەی گرتە ئەستۆ، ئاراستەی هەولێری پایتەختی هەرێمی کوردستان کرا، بەو هۆیەوە کە لەلایەن هێزەکانی هاوپەیمانانەوە سەرجەم هێرشە درۆنەکان تێکشکێنرا. دوابەدوای ئەوەی دەزگای دژە تیرۆری هەرێمی کوردستان لە ڕاگەیەنراوێکدا ئاماژەی بەوە کرد کە سەرجەم درۆنەکان تێکشکێنراون و پارێزگاری هەولێر باسی ئارامی هەولێری کرد، بەڵام نیگەرانی خۆشی دەربڕی لەوەی کە ناوبەناوە بەم شێوازە سەروەری خاکی هەرێمی کوردستان دەبەزێنرێت و و هێرش دەکرێت سەر خاکی هەرێمی کوردستان و ئەمە لەلایەکەوە لەلایەکی دیکەوە ئەمەی باس لەوە بکەم کە هەر ئەمڕۆ بەهۆی مەترسیەکان و بەهۆی ئەوەی کە دەنگۆی هێرشکردنە سەر هەیە بۆ سەر گازی بۆ سەر کێڵگەی غازی کۆرمۆر لە سنووری چەمچەماڵ لە سنووری پارێزگای سلێمانی بە پێ و زانیارانەی کە دراون بە کۆمپانیای داناغاز داناگاز لەوەی کە هێرشی درۆنی یاخود موشەکی دەکرێتە سەر کۆمپانیاکە بۆیە کۆمپانیاکە سەرجەم کارەکانی خۆی لەوێ ڕاگرت بە پێی ئەو زانیارانەی کە بە ئێمە دراون و جموجۆڵی سەربازی هەبووە لە سنوری کەرکوک و سنوری. قەزای دوزخورماتوو و ناحیەی سلێمان بەگی سەر بە قەزای دوزخورماتوو و ئەمەش وای کرد کە هێزە عێراقیەکان دژە تیرۆری عێراق لە بەدواداچوونی ورددا بن بۆ ئەوەی کە ئەو جموجۆڵەی کە باسەکرێ بۆ ئەوەی ئەو کەسانەی کە لە یاسا دەرچوون دەستگیر بکرێن و ڕاپێچی دادگا بکرێن و لە لایەکی دیکەوە ئەمەوێ باس لەوە بکەم کە بەپێی ئاماری ڕێکخراوی سی پی تی ئەمەریکایی کە لە ماوەی جەنگی ئەمریکا و هەروەها ئێران لە ماوەی سێ مانگی ڕابردوودا دیارە 751 هێرشی درۆنی و مووشەکی کراوەتە سەر خاکی هەرێمی کوردستان لە ئەنجامدا 22 هاوڵاتی گیانیان لەدەستداوە و هەروەها 122 کەسی دیکەش بریندار بوون و دۆخەکە تا دێت ئەگەر بەم شێوازە بڕوات پشێوی و ئاڵۆزی لە ناوچەکە دروست دەبات. بەڵێ دیار دەکرێ باسی ئەوەشمان بۆ بکەی کە کاردانەوەی بەرپرسانی ئێراق و هەرێم چ بووە سەبارەت بەم هێرشانە؟ دیارە هەر لە سەرەتاوە بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان بە بەردەوامی نیگەرانی خۆیان دەردەبڕن لە بەرامبەر ئەو هێرشە مووشەکی و درۆنیانەی کە دەکرێتە سەر خاکی هەرێمی کوردستان و چەند جارێک دووپاتیان کردوێتەوە کە هەرێمی کوردستان بەشێک نییە لەو جەنگە، بەڵام لێرە و لەوێ وەکو ئاماژەم پێدا کە هێرش دەکرێتە سەر خاکی هەرێمی کوردستان و بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان بە فەرمی کونسوڵخانەی ئێرانیان لە هەولێر ئاگەدار کردووەتەوە، کونسوڵخانەی ئێرانیان لە سلێمانی ئاگەدار کردووەتەوە و هەروەها حکوومەتی بڵێین کۆماری ئیسلامی ئێرانیان ئاگەدار کردووەتەوە، بەڵام تاکو ئێستاکە وەکو ئاماژەم پێدا هێرشەکان بەردەوامن و پێشێلی ئەو یاسا و بنەما یاسا نێودەوڵەتیانە هەیە دەکرێت لەلایەنی ڕژێمی ئێران و گروپە چەکدارەکانی سەر بە ڕژێمی ئێران دیارە بەشێک لە هێرشەکان لە ناوخۆی عێراقیشەوە دەکرێت و حکوومەتی عێراقی بە هەمان شێوە ئەمڕۆ عەلی زەیدی سەرۆکوەزیرانی عێراق نیگەرانی و نیگەرانی خۆی دەردەبڕی و ئیدانەی ئەم کردەوەی کرد و باسی لەوە کرد کە لیژنەیان پێکهێناوە و و دەزگا ئەمنیەکانیان ڕاسپاردووە بۆ ئەوەی کە کۆتایی بهێنرێت بەو هێرش و هێرشە موشەکی و درۆنیانەی کە دەکرێتە سەر خاکی هەرێمی کوردستان و ساڵح ئەمەوێ باس لەوەش بکەم کە. فەرموو بە کورتی دەمە مە گەلەک کێمە. بەڵێ ئەمەوێ باس لەوەش بکەم یانی سوپای پاسداران تەنها بەوە نەوەستاوە کە هێرش بکاتە سەر ئەو نەیارەکانی خۆی لە خاکی هەرێمی کوردستان بەو پێی کە و لە هەمان کاتا ئەمەوێ باس لەوەش بکەم کە لە ناوچە سنووریەکان هاوڵاتیان لە ترس و دڵەڕاوکێکی زۆردا دەژین بە تایبەتی کۆچەریەکان و لە ماوەی لە دەی ئەم مانگە و. Ez te spas dikim Diyar Cemal ji bo va zanyariyên te dayî me. Mala te ava. ئەمریکا دەیەوێ پێش بەوە بگرێ ئێراق ببێتە گۆڕەپانی شەڕی گروپە چەکدارەکان. چاودێرانی سەربازی دەڵێن پاڵپشتی واشینگتۆن بۆ عەلی زەیدی سەرۆک وەزیرانی ئێراق زیاترە لە پشتیوانی ئابووری و وەبەرهێنان و واشینگتۆن پاڵپشتی هەوڵەکانی دەکا بۆ بەرەنگاربوونەوەی گەندەڵی و سنووردارکردنی کاریگەری گروپە چەکدارەکانی سەر بە ئێران. ڕاپۆرتێکی هونەر ئەحمەد لەمبارەیەوە ببینین. هێشتا متمانەی پەرلەمانی بەدەست نەهێنابوو، ئەمریکا پاڵپشتی خۆی بۆ دەربڕی. پاش دەستبەکاربوونی پاڵپشتییەکانی ئەمریکا بە کردەیی چووە بواری جێبەجێکردنەوە، بە تایبەتی لە پرسی ڕووبەڕووبوونەوەی گەندەڵیدا، کە لە ماوەی 23 ساڵی ڕابردوو عێراقی دووچاری قەرزی ناوخۆیی و دەرەکی کردووەتەوە. ئەمریکاش دەستی هەیە لەم بابەتە و خەڵکانێکی زۆر لیستێکی زۆر ئەوەی مەعلومات هەبێ کە دراوە بە حکومەتی عێراقی کە ئەمانە پارەکانیان سپی کردۆتەوە لە دەوڵەتەکان ئەمانە هەموو بە بەڵگە و بە ناوەوە دراوە بە حکومەتی عێراقی. فقرە ثلاثە مناقشە عامە. بەپێی سەرچاوەیەک لە نێو پەرلەمانی عێراقەوە، بەشێک لە کوتلە سیاسیەکان ناڕازین لە شێوازی دەستگیرکردنی ئەو پەرلەمانتارانەی کە لە پرسی گەندەڵیدا تێوەگلابوون، بەڵام بەهۆی ئەوەی ڕای گشتی لە مەلەفی گەندەڵیدا هاوسۆزی حکومەتەکەی زەیدییە، بۆیە ئەو کوتلە سیاسییانە ناتوانن بە ئاشکرا قسەی دڵی خۆیان بکەن، هەندێکجاریش لە میدیاکانەوە بە ناچاری پاڵپشتی هەنگاوەکانی زەیدی دەکەن. اصلاحات التی یقوم بها. ئەو چاکسازییە کە ئەنجامی دەدات بۆ دژایەتی گەندەڵییە. واتە لایەنی ئابووریەکەی گرتووە. هیچ عێراقییەک نییە پاڵپشتی ئەم هەڵمەتە نەکات، چونکە گەندەڵی جەستەی وڵات دەخوات. ینهش فی جسد الدولە. پاڵپشتیی ئەمریکا بۆ حکوومەتەکەی زەیدی بەشێوەیەک کاریگەری هەبووە کە ناوبراو بێ دوودڵی دەستی بۆ چەندین مەلەف بردووە کە بەلای حکوومەتەکانی پێشووی عێراقەوە هەستیار و مەترسیدار بوون، دیارترینیان بابەتی گەندەڵی و چەکدانانی گرووپە هاوپەیمانەکانی ئێرانە. زەیدی لەناو ڕەحمی هێزە سیاسییە تەقلیدییەکانەوە نەهاتووە، بەپێی هاوکێشەیەکی تازەی نێودەوڵەتی و هەرێمایەتی و ناوخۆیی عێراق هاتۆتە کایەوە. ئەم پیاوە کوتلەی سیاسی نییە، ئەم پیاوە ئەو هاوکێشەیە هێناوێتی و ئەم پیاوە لە فەقیریوە نەهاتووە، هەبوونە، خاوەنی سەرمایەیەکی زۆرە، یانی پێویستی بە پارە نییە، پێویستی بە گەندەڵی نییە، پێویستی بە پۆستەکەش نییە. چاودێرانی سەربازیی پێیان وایە ئەمریکا نایەوێت جارێکی دیکە عێراق ببێتە گۆڕەپانی میلیشیاکان، هەماهەنگییەکانیشی تەنها لە چوارچێوەی وەبەرهێنان نابێت. عراق بالنسبە لامريكا هو هدف رئيسي. عێراق ئامانجی سەرەکییە بۆ ئەمریکا، ئەو گرنگییە تەنها لە وەبەرهێنان نییە، بەڵکو وەکو بنکەیەکی گرنگ و هێڵی ڕووبەڕووبوونەوەیە بۆ ئەو ئاڵنگاریانەی لە ناوچەکەدایە. سەردانەکەی زەیدی بۆ ئەمریکا لە کاتێکدایە، جارێکی تر دانوستانەکانی ئەمریکا و ئێران نەگەیشتنە ئەنجام، شەڕ و ئاڵۆزی باڵی بەسەر ناوچەکەدا کێشا، گرووپە هاوپەیمانەکانی ئێرانیش لە ڕاگەیەنراوێکی نۆ خاڵیدا دژایەتیی خۆیان بۆ سەردانەکەی زەیدی خستە ڕوو. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، بەغدا. بەلێ ئەم ژ عێراقێ دچن سوریێ و هەر دیسا گرێدایî عێراقێ و وەک hûn bala xwe dinê ku destêwerdana Îranê hiştiye ku herêm tev bi hev de were girêdan. Berpirsên Sûriyê îro pêncşemê ragihand ku wan Hewldaneke derbaskirina qaçaxê ya çek û mûşekan ji Iraqê bo Sûriyê têk biriye. Li gor ajansa nûçeyan a Sûriyê SANA, çavkaniyên ewlekariyê ragihand ku ew çek ji bo rêxistina Hizbullahê diçûn. Rêberiya Giştî ya Gumrigê got ku mûşek û dron di tankereke petrolê de hatibûn veşartin. Ev tanker ber bi bajarê Baniyasê ve diçû. Riya bajarê Banyasê ji bo veguhestina petrol û sûtemeniyê di navbera Iraq û Sûriyê de bûye rêyeke girîng. Serokê Amerîkayê Donald Trump demekê berê ragihandibû ku ew bi serokê demkî yê Sûriyê Ehmed Şera re li ser şerê dijî Hizbullahê axiviye. Em ji wir jî diçin Tirkiyê. Li Tirkiyê ev bû zêdetirî sal û nîvekê ku pêvajoyeke aştiyê ya ji bo çareserkirina pirsgirêka Kurd di rojevê de ye. Lê belê li gorî pispor û siyasetmedaran heta niha ti pêşveçûneke berbiçav pêk nehatiye. Ew dibêjin ku divê pêvajo ji bo hilbijartinan neyê bikaranîn. Peyamnêr Eyûb Demîr raportek heye. Li ser pêvajoya aştiyê nêzîkî 19 neh borî, lê li gorî siyasetmedar û pisporan heta niha gavekî dîtbar pêş neketiye. Kürtlerin kimlikleriyle yaşama ve örgütlenme hakları var. Hevseroka Giştî ya dem Partiyê, Tulay Hatîmoğulları jî duh li parlamentoyê di civîna grûbê de bangî desthilatiyê kir ku bila zagona çarçoveyê di meha Tîrmehê de derkeve. Îro roja Çarşemiyê jî Lijneya Birêvebirina Navendî ya dem Partiyê li ser vê mijarê civiya. Li gor pispora ev pêvajo gelek sist diçe. Siyasetmedar û akademîsyen Profesor Doktor Ahmet Özer ev pêvajo ji Dengê Amerîkayê re nîrxand û got, Ji bo demokrasiyê pêdivî bi çareserkirina pirsgirêka Kurd heye. Silah ortadan kalkınca. Dema çek ji holê rabe, pêşiya demokrasiyê vedibe. Em dizanin dema çek were berdan yekser pirsgirêka Kurd çareser nabe. Lê ji bo vî pêdivî di guhertinên qanûnan da jî heye. Heke qanûnên çarçoveyê werin parlamentoyê wê gavê dibe ku ji çareserkirina pirsgirêka Kurd ra rê were vekirin. Di vî warî da jî barek dikeve ser milê desthilatiyê. Ahmet Özer wek şaredarê CHP'ê hatibû desteserkirin û piştî ji girtîgehê derket serdana Serokê MHP'ê Dewlet Bahçelî kiribû. Özer radigihîne ku Bahçelî çiqas vê pêvajoyê bide destpêkirin jî lê aktorê esasî Serokkomar Recep Tayyîp Erdogan e. Asıl aktör Sayın Erdoğan'dır. Heke gavek were avêtin, pêdiviya esasî bi Erdogan heye, ji ber ku aktorê sereke Erdogan e. Li gor min di vî warî de serê wî hineke tevlihev e. Ji bo hilbijartinê bêtir hesabên xwe dike. Ev yek jî pêvajoyê sist kiriye. Di vê derê de heke gavek neyê avêtin dê xeterekî mezin jî bi xwe re dê bine û pêşiya provokasyonan veke. Alîkarê Serokê Giştî yê Partiya Devayê Mehmet Emîn Ekmen jî ji Dengê Amerîkayê re ragihand ku pêvajo pir hêdî diçe û pêdivî ye ku ev pêvajo wek amûrekî hilbijartinê neyê bikaranîn. Yani süreçte bir tıkanma var. Em viya dibînin, di pêvajoyê de xetimandinek heye. Bi ya min her du alî jî hêza wan tine ku vê pêvajoyê xira bikin. Bi xwe jî dibêjin em giredayî çareseriyê ne, lê pêvajo pêş nakeve. Ev pêvajo gerek neye qurbankirina hilbijartinê, berî hilbijartinê pêdivî ye were çareserkirin. Hêjayê diyarkirinê ye ku ev pêvajo ji aliyê rayedarên hikûmetê ve jî bi awayekî erênî tê şîrovekirin. Eyûp Demîr, Dengê Amerîka, Stenbol. Salah هەر لە تورکیا دەمێنێینەوە لە پارتی کۆماری گەل واتە جەهەپە کە گەورەترین پارتی ئۆپۆزسیۆنی تورکیایە درزێکی جدی لە نێوان دوو کەسایەتی سەرەکی ئەو پارتە واتە کەماڵ کلیچدارئۆغڵۆ و ئۆزگۆر ئۆزێل سەری هەڵداوە. ئۆزێل کە ئیستا لەگەڵ کلیچدارئۆغڵۆ تووشی کێشە بووە ڕایگەیاندووە پارتێکی سیاسی نوێ پێکدەهێنێ، لایەنگرانی پێیان وایە کە پارتە نوێکە دەتوانێ پشتیوانیی ژمارەیەکی زۆر لە ئەندامانی پەرلەمان بۆ خۆی ڕابکێشێ. هاوکات شرۆفەکارانیش دەڵێن ئەگەر ئۆپۆزسیۆنی تورکیا دابەش ببێ ئەوا ئۆردوغان و پارتەکەی دەتوانن لە هەڵبژاردنی داهاتوودا دەسەڵاتی سیاسی زیاتر بەدەست بێنن. پەیامنێر ئەیوب دەمیر لەگەڵمانە لە ئەستەنبوڵەوە. ئەیوب ئەو کاتەت باش. سەرەتا باسی ئەوەمان بۆ بکە کە بۆچی ئۆزگۆر و ئۆزێل با بڵێین گەیشتوونەتە ئەم خاڵە و ناکۆکیەکەیان لەسەر چییە؟ A rastî Befran nakokiya Ozgur Özel û Kemal Kiliçdaroglu sala 2023 de dest pê kir kongreya 38emîn de. Îro Kemal Kiliçdaroglu êdî Serokê Giştî yê CHP'ê ye lê Ozgur Özel ana di nav CHP'ê de xeyrî parlamenterê CHP'ê tu statuyeka wî nîne. Lê dikarim bêjim ku girseya herî mezin ana li gel Ozgur Özel bi rêva diçe. Ji bo wî jî nakokiya Kemal Kiliçdaroglu Ozgur Özel wisa diyar e ku wê ji holê ranebe û îro jî daxuyaniyek ji aliyê yanî Kiliçdaroglu ve hate dayîn yanî civîna wan a giştî ya lijneyî hebû. Di vê civînê de berdevkên CHP'ê Müslüm Sarı diyar kir ku ew kesên ku ana di nav CHP'ê de nîne wek grûba Ozgur Özel û Ozgur Özel tê de diyar kir got ku ew wek qayûm in, ew hîç tiştekî wan ê fermî tune, ew wek bi serî derdikevine pêş, ji bo wî jî em nikarin ewan di vê xeta hanê de bibînin. Lê aliyê din de jî em dizanin ku Ozgur Özel ana amadekariya partiyeke nû dike. Baş e Eyûb, yanî amadekirina partiyeke nû wê were wê wateya ku reng e CHP dabeş bibe. Dabeşbûna CHP'ê wê rewşeke çawa li Tirkiyê derxe pêş ku em bidin ber çavan CHP partiya sereke ya opozisyonê ye? Salih a rastî yanî wexta ku Kemal Kiliçdaroglu wek mîna mutlaq butlan hate ser CHP'ê, ji wê demê heta niha jî em dikarin bêjin ku Ozgur Özel û ekîba wî li ser partiyeka nû xebatê xwe berdewam dikin. Duh jî dîsa ragihand ku Ozgur Özel got, Em ana li ser vê partiyê xebatê xwe berdewam dikin û ser logoya wî û navê wî em dixwazin ku rojên pêşiya me de jî viya diyar bikin. Êdî em dikarin bêjin ku ji vî şûndatir di nav CHP'ê de grûba Ozgur Özel wê dabeş bibe. Heke dabeş bibe dikarim viya rehet bêjim CHP wê dabeş bibe. Rast e grûba herî mezin li gel Ozgur Özel wê biçe lê di aliyê din de jî grûbek jî wê li gel Kemal Kiliçdaroglu bisekine. Ev jî tê wata ew ê ku CHP wê hêza wî bibe du beş, beramberî desthilatiyê jî pêkan nîne ku ev du beş bibe wek partiyeka hikûmet. Baş e Eyûb, karîgerî em dabeşbûna li CHP çi debê li ser pêgey Erdogan li Tirkiye? A rastî ji xwe eva çend sal e ku di hemû hilbijartina de Erdogan wek partiyeka sereke derket. Hê jî em dema temaşe dikin di vî xetê de diyar dibe. Lê heke CHP dabeş bibe tê wata ku. Erdogan û partiya wî bi awayekî asan bibe desthilat. Ama ana jî jixwe him Ozgur Ozel him jî Kemal Kemal Kiliçdaroglu hevûdinê tewambar dikin. Dibêjin ku mesela Ozgur Ozel dibêje ku tu bi vî şiklî zilamê Erdoganî, Kemal Kiliçdaroglu jî ji bo Ozgur Ozel dibê tu bi vî şiklî zilamê Erdoganî. Yanî her yek hevûdinê tewambar nîşan didin. Heke ev şikil berdewam bike wisa diyar ku Erdogan bi awayekî asan careka dinê wê him bibe desthilat him jî bibe Serokkomarê Tirkiyeyê. Belê Peyamnêr Eyûb Demîr tu ji Stenbolê bi me re bûyî. Spas ji bo van zanyariyên te. ساڵە هاتینە کۆتایی بەرنامەکەمان لەگەڵ بەشی کۆتاییمان کە دەکاتە دنیای تۆپی پێ و هەروەها پێم وابێ خۆشترین بەشی یاری تۆپی پێیش نزیک بووینەتەوە لێی. ڕاستە بەفراو و کەسێ کو باشتر ji me re ew bike Sîrwan e. Sîrwan li vir studyoyê bi me re ye. Sîrwan ez zanim tu pir hez dikî û tu pir dişopînî jî. Me tenê du yarî man. Yariya roja şemiyê ku Mixabin. ser ewa sêyem û çarem û roja yekşemê jî ya herî dawî ka çil cem te heye ji me re bêje. Gelek spas Salih û Befra û bi rastî jî cihê xembariyê ye ku hêdî hêdî ber bi dawiya cama cîhanî ve diçin. Lê bi her hal hîn du ev lîstikin mane û Bi hev re em ê bibînin ka wa çavê çavê dinyê giştî wê li ser Amerîka be, bi taybet stadyoma MetLife li bajarê New York yan ji derveyî New York û di navbera New York û New Jersey de ye. Li wir li wê stadyoma MetLife dê cama cîhanî bi dûmahiyek were. Li wê dekê Îspanya û Arjentîn wê bi hev re bilîzin. Li vê dekê tê çaverêkirin. Tê çaverêkirin ku bêtirî 86,000 xelk li wir bin, lê tenê li nav stadyomê, li derveyî stadyomê bi milyonan kes him li Amerîka û ji derveyî Amerîka li vê yariya çaverêkirî temaşe bikin. Berî wê jî wekû ku Salih jî got, berî wê bi rojekê wê Îspanya. Bibûre Sîro ez dixwazim pirsekê bikim, 86,000 tişt hejmareke pir mezin e. Ewlekariya wan yanî çawa çawa tê parastin? Bi rastî ev pirsek baş e ji ber ku Salih ji destpêkê ve cam yanî him deselatdarên Amerîka û yê FIFA'yê jî hesabê vê rojê dikin bi taybet li bajarekî wekû New York ku hejmareke mezin ji xelkê hene. Dron wekû nimûne firnîna dronan li derdora stadyomê û bi rêjeyeke mezin li seranserî bajarê New York hatiye qedexekirin. Polîs him yên federal û yên wîlayetê û yên navxweyî yên xwecihî hatine destnîşakirin. Ji bo ku vê ev yarî, ev gêm bi awayekî serkeftî bi dawî bibe. Bi her hal amadekarî li ser gelek astan tên kirin û di warê hunerî de û teknîkî de ji bo em bêtir behsa vê yariyê bikin ya Arjentîn û Spanya nuha jî em diçin cem şirovekarê futbolê birêz Elî Fikrî Işik ku di riya ku bi awayekî zindî ji Stenbolê bi me re ye. Keke Elî Tu bi xêr hat. Yanî mixabin hêdî hêdî em ber bi dawiya wê vê qehremaniyê diçin. Tu ji destpêkê bi me re bû û em gihiştin qonaxa dawî Kekê Elî. Du roj mane û wê Arjentîn û Spanya dawî li vê festîvala cîhanî bînin. Geşta her du welatan serpêhatiya wan ji destpêkê ji yazdeh Hezêranê heta nuha tu çawa dinirxîni? Yanî di destpêkê de min gotibû favorîtê min ê mezin Îspanya ye. Çima min wiha digot? Bela ku di lêstika futbolê de du hal hene, du organîzasyon hene. Yek çi ye? Yek êrîş e, ê din jî bergirî ye. Ê Îspanya hem bergirîkêriyê û hem jî êrîşê di nava xwe de bi şiklekî ku heya îro dinya nedîtiye honand. Hêza Îspanyayê ji vir tê û li ba dilê min jî dîsa favorîtê şampiyonêtê ew bi xwe ye. Helbet Kapwerde weke ku hûn dizanin tenê wan ji Îspanyayê gol nexwar, ê dinê xwe li ber Îspanyayê negirtin, nikaribûn bigirin jî. Ev çîroka Îspanyayê ye. Ya Arjantîn jî ji xwe fenomenekî pir mezin heye. Messi yanî Messi dibê çi? Dibê ji şevqê kevroşka derdixe. Yanî tiştên netişt Sihirbaz e bi rastî jî wek gelek kes dibêjin. Keke Elî tu zani ji 1966 an de ev her du tîm di cama cîhanê de nehatine ber hev. Yanî ji bo geleka xewn e ku Spanya û Arjantîn li hember hev derkevin. Lê ne tenê xewnek normal e, xewnek e ku di fînalê de digihêjin hev. Evaya girînga vê yekê di dîroka futbolê de çi ye? Ew helbet girîng e, pir girîng e. Bela ku Îspanya jî bi rastî di warê futbolê de weke deqekî ye. Nexasim tîma wan Real Madrid di turnuvayên UEFA Şampiyonê şampiyona de ê hêrî pir bûye şampiyon ew in. Ê Arjantîn ji alî dinê ve ê xwedî Kempes e, xwedî Maradona ye, vêga jî xwedî Messi ye. Yanî xwedî kevneşopiyeke pir bihêz û gelek jî bi çanda wan ve girêdayî ne. Yanî Îspanyol jî futbol û çanda xwe bi hev re Honandine girêdayî ye. Arjantîn jî futbol û çanda xwe di nava xwe de honandine, her du jî bûne ekol. Belê, bi çi hawayî be, encama vê maçê çi be bila be, lê dîsa jî dîrok tê nivîsandin. Spanya wê wê cama xwe, qehremaniya xwe yî duwem tomar bike eger bisekeve û Arjantîn wê bibe xwediya çar camên cîhanî. Bi her bi her awayî be, mêjû û dîrok roja yekşemê tê nivîsandin ne wisa? Belê, belê. Yanî ya ya di dua ez li gotina te zêde bikim, bi rastî ev turnuvaya FIFAyê weke ku dilgeliyê sîlîkonê di laboratuvarê wan de wan ji nû ve vivejînî. Yanî tiştekî ecêb bû. Bergirî bi şiklekî bêqusûr derkete holê, êrîş bi şiklekî bêqusûr derkete holê û ya hêrî girîng Îspanyola bergirî jî û êrîş jî bêqusûr bi hev re girê dan, dirûtin, dirûtin. Loma pir balkêş e ku ev Îspanya li hamberî Arjantîn dîsa vê leyîstikê bileyze û wê têk bibe û bibe şampiyonê dinyayê. Belê birêz Elî Fikrî Işik, futbol yanî em bêjin pisporê futbolê û şirovekar û nivîskar tu me re bû ji Amedê gelek spas kekê Elî Salih û Bifraw ez careke din vedigerim cem we. Gelek spas ji bo van zanyariyên te û mîvanê te Sîrwan. Gelek spas bîner hêjar em li vir digihin dawiya vê bernameya îro ta careke din em xatireyê xwe ji we dixwazin û bimînin di nav xêr û xweşiyê de. Her şad û bextewer bin. بینندگان محترم سلام. به برنامه خبری دری تلویزیون صدای امریکا از واشنگتن دی سی خوش آمدین. امروز پنجشنبه 16 ماه جولای سال 2026 میلادی است. نجیب خلیل هستم. نخست توجه بفرمایید به.